جي آڏو روئجي نه جيڪو دانهن ٻڌڻ وارو هجي. سمجهو ٿا؟ هيڪر هلي مديني پاڪ ۾ ڏسو نه، ڏسو ته عاشق روئندا محبوب جي آڏو. هڪڙا ڌڪاريندا آهن، ويٺا آهن جا ملا اتي، ڌڪاريندا، پري ڪندا، پر محبت وارا هتان ويندا ئي نه جي ڪري هن چوندا آهن سڀ درد کول هاء هاء سبحان الله قربان. سڀ درد کول بالي دلبر جي سامهون راڙون ڪبيون ته روضي اطهر جي سامهون. سڀ درد کول بالي دلبر جي سامهون راڙون ڪبيون ته روضي اطهر جي سامهون. او سمجهي صفا پرائو پنهنجن ڇڏي ڏنو. ڇاهي ڀلا جي ناتو ننڍڙن وڏن ڇنو، ننڍڙن وڏن ڇنو. روئڻ اکين جو زيان بي قدر جي سامهون، روئڻ اکين جو زيان بي قدر جي سامهون. پر راڙون ڪبيون ته روضي اطهر جي سامهون. سڀ درد کول بالي دلبر جي سامهون راڙون ڪبيون ته روضي اطهر جي سامهون. دانهون ڪبيون ته روضي اطهر جي سامهون. سڏ جيڪو ٻڌي تنهن جي سامهون روئجي. ٻين جي ڌارين جي سامهون روئندو ته اهي توهان تي کلون ڪندا، ٽوڪون ڪندا. ماڻهو کي ته رونشو کپي، تڪليف ۾ پوندو ته ان کي چوندا ابا هي منهنجي پٽ لڳي. ها نه، کلندا ڪنهن کي تڪليف ۾ ڏسي.